الو. Hello. هاي هاي. Hey. Hi. مرحبا بك، مرحبا بك في قهوة بودكاست دي زد. الله يسلمك الله يسلمك. Merci pour l'invitation. يسلمك. اليوم راه معنا جمال. جمال est un entrepreneur. راني فيريفي تقسيتو افون صح entrepreneur depuis 1000 ans. شحال عندك انت entrepreneur؟ À peu près un demi-siècle, mais دور تمك. Ça nous rajeunit pas. Pas du tout, pas du tout. Non, je plaisante. À peu près 10 ans. 10 ans. 10 Hmm. ans. بزاف اخويا. Du coup Wallah. تعلمت sûrement تعلمت بزاف عفايس. Et c'est pour ça جبناك اليوم باش نخربوا شوية في راسك ونشوفوا واش نلقاو. Mhm. آه، Bienvenue. Donc en tant qu'entrepreneur آه، ça fait partie من الخدمة تاعك اللي تتاخد بزاف القرارات. genre حياتك كاع وانت تدي Mhm. في لي ديسيزيون. et في هاد لي Mhm. ديزون اسكو genre تعلمت عفسة ولا عندك insight على decision making؟ كيفاش واحد كي تجيه عفسة une grande décision واش يقدر يدير باش يبخون لا بون ديسيزيون؟ Mhm. Alors, comment répondre à cela? La décision, c'est toujours un rapport avec le vécu d'Al-Wahed et plus précisément pour moi, son rapport à la prise de risque. Et encore plus, il a la décision, ما تكونش, elle impacte plusieurs personnes. C'est-à-dire que très probablement, في الخدمة, ça va impacter les collaborateurs, في le projet, ça va impacter le projet en lui-même, Hmm. les associés, etc. بعد avec Tannick, les décisions à prendre sur la vie personnelle, où là aussi, ça impacte, ça peut, ما نقولوش عرفنا, ça impacte la personne elle-même en priorité, mais ça a un impact également l'avenir et le devenir تاع ما قاع تخافوش رانا كاع كما نقولوا خايفين كاع. الحاشية. كاع Voilà. نحصلوا كيف كيف نورمال. Donc c'est vrai à la prise de risque, c'est-à-dire que à la fin, il a quelqu'un qui est super optimiste, il a un rapport plus ou moins high, élevé في la prise de risque, c'est-à-dire qu'il dit que je, je prends ce risque parce que la logique me dit que c'est un bon choix et l'instinct le L'instinct. conforte, c'est-à-dire que c'est toujours un couple des deux. عندك l'instinct mais عندك ثاني la logique, c'est-à-dire que ديري اللي عليك si تحطي A plus B, est-ce que ça égale le C voulu, mais également كاين فيها une part d'instinct, c'est-à-dire que capable avec le C اللي كنتي باين mais pour Ouais. d'autres ماشي باين, ومن بعدها c'est là où il joue un peu Est-ce que le niveau تاع est-ce l'optimisme que tu تاعك. penses بلي l'instinct تاعك تبدل على au travers des années في عهد العشر سنين؟ est-ce que عندك un instinct قوي اكثر ولا كي كنت Oui. صغير genre l'instinct كان فريش؟ كان يمشي خير؟ Eh, bien évidemment, je le constate. Plus on est plus on a des décisions où la logique va primer. Et heureusement, qu'ils sont bien entourés, avec toujours les personnes qui te rappellent et ouais, chaque race vraiment Hmm. c'est-à-dire que à la fin l'instinct تاعك هذاك يتغم مع Ah. الوقت باسكو علاش تبدا تكبر وتحس باللي دي ديسيزيون شابين من قبل، ومن بعد تبدا تحس روحك انتيليجون فوق اللازم، تقول لا لا سي با لانستان سي لا ماشي لوجيك زهر انا اللي انا فار. عقلتي اللي عطاتني هاد لا. فوالا تبدا تكذب على روحك، ومن بعد سي لا وين لا رو تتزير شويه ما توليش تدور مليح. اي دونك الانستان تاعك ما يمشيش، سا با فورسيمون دير باللي لازم كي تكون مهبوط تلعب لا رولات روس à chaque fois que تحب تدي une décision, mais plutôt il faut toujours avoir un équilibre تاع تعمر راسك avec ce qui est nécessaire pour avoir Hmm. une bonne logique, mais également avoir, maintenir le goût du risque et être relativement positif. C'est-à-dire que, par exemple, les expectations aliens, mais c'est pas 10% le 100% voulu. C'est-à-dire que ça reste toujours positif. Et donc, du coup, ne pas être addict à ah mince, d'être 99% à l'objectif, donc on a fâché. هذيك العشرة اللي Non, ما c'est-à-dire درتهاش. qu'à la fin, la décision reste positive. Et voilà.
il faut savoir relativiser. J'avoue, Anaël, que ce soit في الخدمة تاعي au quotidien ou là, même d'autres projets à droite et à gauche, que beaucoup de fois, c'est-à-dire que j'ai eu la chance d'avoir un entourage, ماشي la famille, mais des amis auxquels t'arrêtes bien, euh, ils poussent vers ça, c'est-à-dire que eux-mêmes sont là pour te مم. montrer qu'ils vont prendre le risque et du coup, تجيك هذيك l'humilité d'apprendre. ومن بعد كاين l'autre partie philosophique اللي تجيك كي تبدا اي تكبر وتقرا شويه كتابات سي تحس باللي فرانشمون على فان مم. تقدر تخمم من الفوق ما نتايا اذا الدنيا كتحت دور غوش t'auras beau avoir tous les bons calculs et l'instinct du beau تاع الدنيا باش تروح à droite ما عندها حتى معنى c'est-à-dire qu'à la fin faut pas te décourager اه الدنيا عامله هكذايا ومن بعدها je peux renvoyer vers des références historiques enfin مهم. littéraires واعرين مم. la lecture تاع Guerre et Paix مم. دوختني تاع ليون تولستوي دوختني parce que à la fin تبدا تفهم باللي Même quand tu prends effectivement la bonne décision, donc on peut هذيك la mélanger bonne décision تقدر يخرج résultat عيان parce اه que طاحت بوم واش راح دير. qui dit des décisions, des décisions positives, ça ne voulait pas forcément dire que c'était calcul intelligent, ils ont fait que, ouais, mais ça reste un bon exercice et c'est quelque chose, c'est-à-dire, encore une fois, l'IA, c'est le rapport au risque. C'est-à-dire que l'IA, quelqu'un qui ما راح يدير والو, ça veut dire qu'à la fin, ما راح يخرج اي output ni positif ni négatif. C'est le plus جو mauvais خاسر cas possible. 100%. C'est-à-dire qu'à la fin, qui dit خسر à 100% parce qu'il y en a qui يخرج لي output négatif. وما على اه بالي واش معناتها négatif. C'est-à-dire qu'à la fin, حنتعلم même توجعني كيما même les trucs etc. les À la chercheurs fin, scientifiques si j'avais pas كيديروا expérimentation وما يصيبوا والو. آه. هذه تاني حاجة صابوها يقول لك تيان كي دير هذه في هذه ما يصرى والو يكتبوا عليها ارتيكل. Voilà, mais il sera ouais, au moins c'est ça. Donc à la fin, la decision making, c'est de prendre le risque et surtout prendre une décision. Après, ça peut prendre du temps, كل واحد والrythme تاعو, etc. Mais la finalité, إذا حسيتها باللي c'est de la procrastination, c'est-à-dire que راك بديت تدور vers d'autres sujets juste pour éviter de prendre une décision, ça c'est ce qui va à la longue يرجعك كيف اي نقول لك بنادم فاشل. Parce que ça ne s'applique pas forcément pour le monde à l'entrepreneuriat, mais même la carrière à les personnes. Quelqu'un qui va se conforter dans une carrière à un rythme bien défini, etc. Et أنا في الجزائر نعيط لهم أصحاب خبز وحليب. C'est-à-dire que quelqu'un اللي يقدر يكون عنده بين يديه l'opportunité de faire plus que اي واش هو يجيه. هي c'est vrai يقول لك الحمد لله كلش بيد ربي. Mais le plus important c'est est-ce que réellement au fond de toi-même انت راك اي تسيي دير الماكسيموم نهار وين باسكو نهار وين تسحق اي هذاك لو بلوس في حياتك que ce soit en termes d'expérience ou là en termes crûment dit تاع دراهم et revenus. Est-ce que تماك راك دير vraiment un véritable bilan وتقول non j'avais l'opportunité de faire plus. Oh, et ce n'est vraiment pas une question تاع شقوة ولا ماشي شقوة, c'est une question تاع une volonté de prendre un risque تاني supplémentaire incrémental de كي شغل même tu de paries على 0,01. الفيتور باسكو خبز وحليب دوكا سي سوبر عجبني الحال سي بيان بصح غدوه من غدوه كيفاش وما بنيت Oui. والو باش نعاود اه وبعد هنا عندك بعد هنا عندك عندك القرايه تاعك دي وقرايه بيرسونيل ريلاسيون اللي تديرها ديديكاسيون. اسمها ليدوكاسيون بيرسونيل. هذيك تبدا تفيق تبدا تفيق باللي لو موند اللي انا عايشين فيه سورتو هذا الاخر. هنا نعاود نولي اون تيرم نهضروا اون تيرم ايكونوميك. صدق عندك من الديبي تاع 20 سيكل وطلع لو موند ني devenu n'est pas اي n'est plus statique. C'est-à-dire que il y a plus هذيك la notion تاع بنادم قاعد قوسطوه اي بيزوج دجاجات ويسترزق بهم برك تكفي. C'est-à-dire que le monde bouge et غدوة تسيب روحك في un monde كي تفطن تسيب روحك vraiment مبحر par rapport au monde aujourd'hui. Donc هذيك la تحب ولا تكره لازم شغل في لو مون تاع اليوم تاع 2020 غدوه ان شاء الله تاع 2021 لازم تتعلم
تدي هاد les risques parce que même si ce n'est pas dans le cadre تاع le boulot, ça va être dans le cadre تاع حياتك tout court, حياة ولادك مم. et ainsi de suite. Donc لازم تتعلم وتبراتيكي مم. هاد la prise de risque et à la fin ce n'est pas du إذا ما tout un drame خرجتش إذا تروح إذا ما تخسر خرجتش فلوس ما خسارة. خرجتش نورمال. bah, فوالا سي لا وين راح تقول غيالمون اني تعلمت واش ما يمشيش. غدوه نقدر نكون ان بو بلو مم. انتربرونون دون مي مديت ديسيزيون. بليزيور بوين. كيما قلت هذا واحد يربي زوج دجاجات ويحمد ربي وسي بون. سا مارش با باسكو رانا كاع كونيكتي كيما شفنا هذا العام. واحد قاعد في الهند عنده اها زوج دجاجات وحاصل باسكو في طنجة طاحت بها. اها جونغ وي الغابور؟ كاين ان غابور. سي سا. اه سي باسكو بون هنا في الكوتي ايكونومي باسكو رانا دخلنا سكون ابل في ليكونومي موند. ليكونومي موند في كو عفسه ما كيما قلتي انت تكون عايش في الهند وفي تبان عفسه بعيدة. تزغد في لانجلتير فيس فيرسا. تبان بعيده وتقول انا لا راني بيان راني دون ما زون دو كونفور. مي هذيك لا زون دو كونفور ما تقدرش تعرف وقتاش تتزعزع. اي ان فيت اذا تقعد تشوفها اون تيرم ستاتيك تبان لك ماهيش تتبدل. ما هي سي ستادير كو انت يا لو تما الدنيا لازم تشوف تايم لاين تاع الدنيا راهو يبوجي. Il y aura toujours un lendemain avec un soleil et ainsi de suite. نتايا اذا راح تقعد تشوفها لا لا نورمال هي تشوف يعني قاعد ستاتيك هي لا لا الدنيا تزغد هي تافونسي. واذا انت ما راكش تافونسي تما راك تركولي. ما ماشي تقدرش معناتها تقعد راك حابس قاعد في بلاستيك. كيما عنا. سو تافونسي سو سي سا. تركولي. اه تافونسي لاريير. ها لا اه et c'est pas pour stresser الناس باش نقولوا لا دوكا تولي entrepreneur هو تاسين ذاتك etc. non non. انا نقول باللي en général, pour apprendre à vivre مع son temps, il faut apprendre à être entreprenant مع soi-même. C'est-à-dire que se dire باللي غدوة راح نسي عفسة جديدة، غدوة راح نسي لاخ نخمم différemment et ainsi de suite. C'est-à-dire que ماشي واش تعلمت يا 30 ans est valable forcément pour دوكا. Et non pas que le poids l'expérience. t'as les acquis t'as l'expérience عيان, non bien au contraire, mais c'est-à-dire que Rodois, ça peut être totalement différent à ce qui s'est passé sur لازم تقعد غير 2000 ans maintenant. تادابتي. Et on a l'avantage au jour d'aujourd'hui. On a l'avantage au jour d'aujourd'hui de vivre dans un monde super connecté. Li وريلك au quotidien باللي effectivement tout ce qui était كل العفايس اللي كانوا باينين ne le sont pas forcément. C'est-à-dire tout ce qui paraissait impossible hier peut paraître tout à fait banal aujourd'hui et ainsi de suite. Donc ما تقدرش تعرف واش راح يكون. Et il faut avoir à la fois l'envie فو اكسبتي de بلي لو prendre du ريسك risque حاجة plutôt مليحة. et ماشي واحد يقعد خوار. c'est ça, c'est garder la balance entre prendre le risque حاجة مليحة et que de toute façon الريسك تبدا فيها ما تبديش ماشي بيدك. C'est-à-dire qu'elle est déjà dans une logique de risque. C'est-à-dire qu'elle est risquée. Certains interpréteront Chanel comme étant ah ben là علاش نشقي روحي. C'est-à-dire إذا مشي بيدي تما مطفرة. Mais نقول لك لا c'est plutôt faut voir la chose comme étant. Si je devais prendre un exemple simple, c'est الدنيا c'est que راك pédaler vélo. Faut pas تحبس. كي تحبس طيح. Et ainsi de suite. Donc il faut vraiment garder en tête l'idée باللي الدنيا روضة كبيرة. Il y a des hauts, il y a des bas, mais ça tourne et ça avance. Ça ميم tourne كي et ça تكون tourne et طلعة ça avance. ولي مولي يوجعوا شوية كملت بيدالي. كملت طيح. بيدالي باسكو اذا ما تبيداليش راح تطيح ولا تولي اللور خير. دونك راح توجعك مي على فاين فوا تلحق الفوق وغدوه تجيك هباطيه تكون فرحان كي تكون في هذيك الهباطيه باسكو تقول في ديباسي ديجا لو كاب داك تاع زين. الجبل الواحد. اي نا جو سوي دون لا ميم لوجيك تاع الريسك. و بور موا واحد لازم يكون يوجد روحه او كاو تتحل. شغل تجيني اوكازيون وانا ما وجدت والو. اذا جات ما جاتش المهم انني نوجد واذا جات راني واجده. جو با لا بيرد.
آه. سي سا سي سا. ومن بعد انت راكي بلو سبيسيفيك كو مون، سادير دون سونس وين راكي على بالك بلي كاين عفسه اللي جايه. انايا شغل جو الفي شغل تالمون قابل ليدي كو مم. الحاله تبوجي وحدها، كو جو مو دي بلي سادير كو او فينال راح نندم كثر اذا ما درت شغل جامي ما شيت مم. نزغد ب 1 ملم que اذا قعدت هكذا شغل تسمى على فان كاين سيغتان تقرا سيغتان انتربرونور يقول لك عندهم سكون ابان ان فريم مم. ورك تاع الندمه. c'est-à-dire que eux essayent de se dire ah خلاص عملنا مم. على 30 50 سنه، اسكو اذا نشوف لو جور دوجوردي اسكو نشوفوا افيك ندمه ولا لا نقول essayer وراحهم j'aurais quand imagine même essayé. c'est-à-dire que avoir le truc en tête imagine وراحهم يشوفوا الباسي. et يقول لك est-ce que dans 50 اه. ans اسكو دون 50 ans كي نعاود نخمم في هذاك النهار نقول باللي راح نندم باسكو درتها اه ولا نندم باللي ما درتهاش. الى لا بليبار دي كا راح كيما تحسب درت. روحك باللي تندم كي ما اه. درتهاش كي ما سييتش او موا، باسكو هذيك الخساره ميم تاع 100% راح تبان لك اه والو دون ولا 50 ans. خسرة. راح تبان لك كنت صغير صغيره. وكنت خمم نلعب. برك دوكا واش تخمم فوالا تخمم على فايسيا 10 سي بروحك والو شغل هذوك لي ديسيزيون اللي ستريساو ما رقدتش على جالهم اكسيتيرا نو سون ريان au final. c'est-à-dire que c'était une décision parmi اه. ملاير واحد اخرين اللي في حياتك فالي تديهم. دونك لو في دو سو بروجيتي et de se dire باللي مانيش حايب او موا اه. نندم، ماشي نربح، ماشي انا حايب اه. نولي واعر دون 50 ans. لا ما يهمش، يهم انه دون 50 ans مم. تكون واش تكون تخمم تقول اسكو ندمت على اه. هذيك لا ديسيزيون ولا لا. اه. تماك اللي راح توجعك صح، باسكو هذيك الندمه هي اللي راح تتبعك كما نقولوا اللي راح تديك القبر و على فا ماذا بك تعيش حياتك لديرني جور ليسبري سور ماشي ليسبري افيك هذاك البيرسوناج ايغري دار حياته كاع والو. وكان حاب يدير عفايس وما دارهمش ويولي صامت يبدا يقاقي على الناس صغار ويقول لك لا انا نعرف وانتم ما تعرفوش غير جوست بور سو دوني اون شانس دو سو راترابي اه. في الوقت. لا لا خلاص الوقت فات، تما هذيك اه لابوكل تاعك جازت ما بقى والو فيها. الاخرين خليهم يديروا واش حياتهم سي لوغ تور. في لابوكل تاعهم في حياتهم. اي دونك جو بونس كو افوار سو تيب دو بروجيكسيون يعاون تاني كا بروندر هاد لي سي ديسيزيون اون او ايدي كوتيديان. قوية بزاف باسكو واحد ما يخممش في الريزولتا ننجح ولا نخسر، يخمم اسكو راح نندم ولا ما راحش نندم اللي ما وي درتهاش. سي تري تري ولا لا فور. لا زين. كي قلت بروندر دي ريسك من داكس، بروندر دي ريسك تدي لا فورم تاع واحد يبوجي من بلادو، واحد زايد في بجاية يروح يسكن في وي الغواط ولا زايد في أضرار يروح اه يسكن في نيويورك. هذا سي ان ريسك اللي بزاف ناس يخافوا منه. ما يحبش واحد وي يحوس خدمة سي ان غون في اون ريسك. اوتر فيل، يقول لك واش داني ما نعرف حتى واحد تما. آه. مي على فان واش بوساه يخمم في هذا السوجي وما يخممش دوطخ سوجي. ستادير كو الانسان اللي بالك في اضرار لي سومبلابل ماشي 100% اي. حابين يروحوا يعيشوا في نيويورك. كاين دوطخ اللي راهم ينوضوا صباح وفرحانين باش يديروا عصام اخرى وكلشي. دونك اذا هذاك الانسان اللي حقت به يخمم في نيويورك سكو كاين اون انفي couplée à une frustration d'être là où il est ou de ne pas pouvoir faire ce qu'il voudrait faire. ومن بعد سي il faut هنا وين تنفع تكون ان بو سانسير مع روحك، سي دو سافوار اكزاكتومون علاش راك حايب تروح لاخر نيويورك. باسكو اذا الاكسبكتيشن تاعك سي دي شوز ومن بعد على فان طيب بحال واحد أخرى. تلحق لتماك و باف ما بانتش ça va être difficile même اذا en termes statistiques شغل راح هذيك البلاصه تجيب لك بس بلوس ما veut pas dire دوبورتونيتي ما راح اللي راح تعيش فيهم. مي لا اذا فاصون انت اللي تخيلها. فوالا سي سا. دونك اذا سا ديبون واش كنت حايب دوكا كيفاش نقولوا الدنيا واسعه وماشي فورسيمون معناتها نيويورك خذلاتك معناتها خلاص فالي نولي اضرار باش نبدا اضرار. كيما الانسان اللي راح كاين une autre personne qui تقول لك non le risque c'est justement que je vais prendre c'est de continuer mon chemin في اضرار. C'est parce que هنا وين j'aurai le plus d'opportunités et j'aurai le تما l'instinct تاعو يقول له non
مي على بالو علاش قعد واحد ماشي يكون قعد ألاز. ما كاش او بلاصة عيانة في كوتيديان الدنيا اسول. هذه إذا tu es à l'aise وحياتك عندها معنى tu es arrivé à construire à donner un sens à ta vie. Et بعد il faut enlever le côté Voilà. pécunier de la chose. C'est-à-dire que واش معناتها راك واش معناتها راك à l'aise. C'est-à-dire que c'est pas forcément على جال دراهم que راك à l'aise. هي من بعد c'est dans les deux cas. C'est-à-dire que إذا quelqu'un راه ديسيدا يقعد ولا ديسيدا يروح لازم برك يعرف يكون sincère مع روحه pourquoi il est en train de prendre la décision et surtout est-ce qu'il راهو يديرهم pour lui ou là pour les autres. Parce que عندك j'en ai croisé des gens في حياتي وين حياتهم كاع لا فامي وكلش مفورماطينهم باش يتبعوا طريق سواء يقعد ولا يروح. دون لي دو كا اذا هذيك لا بيرسون ما تعلمتش علاش راهم يقولوا لها صدق ما نروحش من لاسبي تاع نون الناس يحبوا يخطروا لي ولادهم تاع نون لا بلوبار دي بيرسون يحبوا لو بيان سي افون تو اون بروجيكسيون يحبوا له البيان النيه راهي صالحه. انا جو بار توجور دو برانسيب اللي النيه صالحه تاع الناس. دونك دوكو اذا راهم يبوسيوك دير عفسه ولا ماشي عفسه لازم يصرى هذاك لو ديبا تاع علاش. صدق اون فوا كنت تفهم هذاك علاش تماك توزن كاباب تكون 15 20 مغلوق الراس وتقول لهم لا لا سي بوزيسيون مي على فان تقدر او ما توزن بها. تسمى اذا دير ليفور دو كومبروندر بزاف خير كو هكذا دوسي ما تمشيش تفهم باسكو من بعد ترمي عليهم لا ريسبونسابيلتي اذا ما خرجتش وانت تي جامي سقسيت روحك علاش راني ندير واش راني ندير من بعد تقولوا هما بوساوني. اخويا راك خوجا راجل ما تقولش هما بوساوني كي خوجا ما تقوليش بوساوني خمي وحدك. دونك جاتني انا في ليدي تاع عفسه واحده اخرى باسكو تفكرت واحد الحكايه تاع واحده نعرفها هي وراجلها الخدمه ابوبري مي فريمون ابوبري قيس ومن بعد راجلها جاتو اوكازيون يخدم سكيك دا جوبونس وخدمه شابه وما راحوش باسكو بانت لها سكيك دا بعيده بزاف حنا من تيبازا خافوا. انا سي هاد الخوف ما نقدرش نفهمه. واش تخاف؟ ما باسكو دونك سي جو كومبرون بيان الراجل كان حاب يروح ما كانش حاب يروح ولا بين زوج ماشي حاب يروح او بوين وين نيغوسيا حتى راحوا قال لها يا نروحوا قالت له لا لا بون اصاب السبه. mais هنايا lui aussi au fond ne voulait pas ou là à la fin راهو piégé dans un schéma où il ne peut pas se projeter qui ما يحب. c'est-à-dire que à la fin est-ce que qui ما راحوش ما نحكمش عليهم. ça veut pas forcément dire que parce que كانوا قيس que ما كانوش عايشين مليح. c'est-à-dire que à la fin كاين الناس يقول لك عندي ما زون دو كونفور وكيفاش نوزن وكلش هكذايا. C'est ça. Mais encore une fois, est-ce que Hadia, il a le cas عندها بالك 1 an 2 ans, est-ce que dans 10 ans, les deux personnes qui راح يخمموا في l'opportunité c'est ça le plus important. C'est là la véritable question. Et personne ne peut répondre à la place. C'est-à-dire que دوكا ما نقدرش نجي نقولوا باينه انت كنت ديجا انت كنت قيس واسمو تكبرت على opportunité كيما هذه. Non, à la fin انا باش نعيش avec le regret تاعو هو اللي يعيش avec son regret. Kima Hiya va vivre avec son regret. Donc c'est pas la problématique, c'est une telle qui dit bien. هذه la question, quel que soit le parce que c'est الناس يجوا يوفروا لهم كلش اكسيتيرا الاخر هكذا بصح رايح وشايد كرشو mais pour c'est des raisons propres à lui. C'est-à-dire que خلاص راه بدا يخدم اكسيتيرا c'est pas forcément bien. Le fait de ne pas partir est une décision mais en soi. C'est le fait de regretter صح même du côté قبل ما tu regrettes قبل ما يجوزوا لي 10 ans وتندم لي درت ولا ما درتش ولا تقول درت مليح جوست المومون وين راك ديسيدي شحال من البوا تعطيه للخوف. اسكو راني قاعده باسكو انا نحب وين نزت ونحب نشوف البحر ونحب نقعد قدام فاميلتي هذا سي ان شوا على البود دراهم اون سون فو اذا ان شوا راني قانعه به. بصح اذا راني نشوف الهيك ونموت بالخوف ما يعنيش عندي حاجه تشدني هنا باسكو راني فرحانه وعجبني الحال. اذا فرحانه وعجبني الحال سي بيان
مانيش بيان، اه ماهوش عاجبني الحال، اه وراني خايفه من البلاصه داكور الاخرى. واش بريفير اه لا ميرد اللي راني فيها كل البلاصه الاخرى باسكو راني خايفتها. راك شايف؟ وش خلى هاد لا بيرسون ما تروحش اي تسيي وتقول لا فان وعيا وشنو توا قاعد اي تعاون نولي انا ما كان c'est-à-dire que après هاد le مهم. confort à prendre هاد le risque est différent parce que entraîner t'apprendre هاد le risque donc la personne هاديك إذا au quotidien par exemple bon, des trucs aussi banals que طياب genre il y a jamais une volonté de faire c'est-à-dire d'évoluer même si au final genre تسيب روحك تاكل عسل ما تحبهاش مي اش هذه هي واش نروح نسيي وما يضحكوا عليا اكسيتيرا c'est-à-dire سي دي شوز اوسي بانال اللي اذا انت في اي حياتك ما تعلمتش تفوت هذاك لو كاب اي سافا فورسيمون نهار وين لازم دي ديسيزيون كيما هذه ميم اذا راهي اي داخل على ميم بيي اي تبان لك واعره مي اذا انت تعلمت من نهار الاول في الكوتيديان تاعك ابخوندر دي ميني الاخر دي ميني ديسيزيون وين لو ريسك لا كرانت داخلين في اللعب ميم اذا تستهزأ بهم تقول نو سي با سا كي فا مونتريني مي سي او فينال سي كوم سا اكزاكتلي. سي هكذا اللي راح تنطريني وتكون عندك ان رابور بلوز او موان ماشي équilibré mais un rapport باين مع لا كرانت c'est-à-dire que تقول على فان وي هيا واش لازم نوزن هذه اي خلاص اذا كان دي بيرسون اللي لازم نقنعهم باسكو لا ديسيزيون نامبليك با غير انايا نقصر معاهم ومن بعد نيغو. نقدر نخشن راسي مي على فان c'est-à-dire ça rentre في la crainte et surtout اذا راك حايب عسى اوتبوت بوزيتيف الخوف هذاك ما يروحش وحده، والغيسك هذاك ما يفوت تقدرش تدي ريسك كبير ضربة واحدة. لازم كيما قلت يفو سونطريني بلي ميني لي ميني ديسيجن، لي ميني ريسك. واحد ايه الحانوت إذا خانك فوالا راح ادخل ليه ايه ضرب الدورة وخرج. هذه سي ديجا اون بروميير ايتاب. سي سا كاين دي لا فيل اه تاعنا اللي يخلعونا. انا انا بيرسونيلمون كانوا حوانتي يخلعوني باسكو نحس روحي ماشي شيك باش ندخل بلاصة هكذاك. وبعدها تعلم انا جي صديقه نو سولمون نسي جوستومون عفايس كيما هكذا اللي بانوا يخلعوا جاي فواياجي فيفر ايور وين جو مشي retrouvé دي سيتوياسيون وين ما على بالك ما والو اكسيتيرا وبعدها سي جوست على فان تقول واش عندي؟ واش راني خاسر دوكا كي تصرا هاد العفسه واش راني خاسر كان ندير هاد العفسه اسكو ندير عفسه عيانه c'est-à-dire من بعد كاين دي فالور مورال دو شاكان يجي يقول لك اسكو ندير عفسه عيانه اكسيتيرا سا بو بوزي ابخي في البوا تاع الانسان اي سي دو سوت ومن بعد تسيب روحك باللي اون فوا كو راك سييت والاخر اكسيتيرا تسيب الاوتبوت بزاف خير كو اذا ما اه سييتش تو كور طبعا انا البروبليم تاعي مع اللي ما يسيوش تو كور اي جون كوني بوكو دو بيرسون هكذا اللي au quotidien عايشين normal mais c'est beau plein de petits regrets plein de petites craintes injustifiées وكل شيء هكذا je pense pas que واحد واحد يكون يعس بوستو روحو يعيش كي هكذا يبدا je pense que يندم شوية، الواحد كي يحسها كي تكون اه صغيرة. فوالا اه تسيي وما فيهاش عيب c'est-à-dire que واحد ما personne n'est né pour être parfait et faire sans faute bien au contraire c'est-à-dire que c'est هذوك الغلطات اللي يفرون que à la fin تفهم ماشي تفهم الدنيا مي تفهم au moins كيفاش نتايا لو رابور تاعك راهو هو مع الدنيا اسكو نتايا طبيعتك ابخون دي ريسك اسكو نتا بنادم اللي j'en connais et j'en fais partie تانيك انا من داك je prends des décisions risquées نصيب روحي سوبر مال اليس في هذاك لو مومون مي تقول شغل encore une fois اذا ما نديش هذيك ديسيجن je n'aurais تقول jamais مزيان su درتها. etc وتصيب روحك درتها راني اون بلان دون راني شغل جاتشي مشى ويصرا تخي انكونفورتابل اكسيتيرا اكسيتيرا مي على فان كي ديرها كي تجوز نورمال ما تقعدش تخمم فيها شاك موا دو تا في genre chaque 25 du mois تتلاقى مع روحك تقول شوف تنساها. واعرين نو ما عندهاش معنى راح تنسى رابيدمون هذيك راح تنسى سا فا باسي راح تسيب روحك غدوه تخمم ايور اي بيان او كونترير راح تسيب روحك dans une posture où tu pourras prendre de باسكو meilleures تعلمت décisions à l'avenir كي حيبات دوكا عميتها تعيس وهرتها.
La prochaine fois تعميها un peu moins. ايه بعد la prochaine fois تعميها c'est بالك ça. شوية. Encore une fois, mais il faut avoir l'humilité de se dire à la fin Mm. ماشي معناتها وليت واعر ماشي معناتها شغل راك فهمت برك ton rapport مع la prise de risque هذا ما كان ومن بعد كي ما تخرجش عفسه ماشي شفت عرفتها لا غير هذه هي ولا فالي نقعد في الدوار وما ندورش لا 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 با فورسيمون دير سا دير باللي دوكا راك تعلمت باللي كاين عفايس اللي ماشي بيدك كاين عفايس اللي انت تقدر ديرهم بيدك يا رافا اذا مشات ولا ما مشاتش سي لا ديستيني هذه هي من بعد كل واحد لازم يكون أي. عندك عنده رابور bien clair avec le أي. principe de destinée. وكل واحد على حساب sa personnalité. Mm. يصيب. C'est ça. Mm. أنا بالك تصيب روحك تانيك دوكا شغل تشوف لا فامي comment ça se passe l'environnement أنا je ne blâme pas forcément une personne et ماشي غدوة تلاقى مع une personne خوافة ما دير aucune décision à 40 ans ولا 50 ans تقول له واش بيك كبير etc. non je comprends باللي الدنيا من داك على بالك وقتاش ça va se Mhm. débloquer pour l'un ou pour l'autre mais ça veut pas forcément dire اذا لحقت انت لو ديبا اسكو ندير ريسك ولا ما نديرش ريسك سيك ديجا راك Mm. ايفولويت بزاف باسكو اللي ما ما يخممش يديرش الريسك فيها. ماهمش يقصروا مع روحهم ماهوش يخمم فيها تما اذا لحقت سورتو اذا راك باغ اكزومبل تسمع ان ديبا كيما هكذا سا فو دير كو فورسيمون راك ديجا أي. راك تخدم لك في راسك ماشي معناتها راك في لو بوان تاع اسكو ندير ريسك ولا ما نديرش ريسك راك ديجا اونطاميت أي. هذيك العفسه بلا ما على بالك راح تدي اون ديسيزيون مي هي على فان يقول لك بلي ماشي عيانه كي هذاك الاوتبوت يكون نيجاتيف لا Mm. ريزولتانت تكون نيجاتيف non la véritable résultante négative c'est هذاك le regret أي. de ne pas avoir fait ça هذاك هو اللي راح تعاود تخمم فيه يوم ورا يوم حتى لا فان اي تاعو اي اي هذاك هو انت راك اللي تحكي وفي مخي راهم يجوني لي زيدي على العفايس اللي مانيش ندير فيهم ودوك الشير نندم. نعرض دوك نكتب ليستا نبدا. باسكو انا يعني الغابور مع لي ديسيزيون جور بزاف بلانستا وكان نقدر نكسبليكي لك علاه خيرت هادي ما نقدرش نكسبليكي لك من داك نسمع السوبكونسيون bien تاعي sûr بات لي غنية كش غنية تقعد غير تدور لي في راسي تدور لي في راسي من بعد نحبس نقول علاش راني نغني هاد الغنية في راسي اي سا ان سونس على لا ديسيزيون اللي لازم نديرها مي لوجيكمون زيرو. ما على باليش كيفاه دي موان في الباسي دوكا جيسي دو بروندر ديسيزيون كيما قلت mais mais une façon mais une façon de déculpabiliser par rapport à la situation où تقول لي اي باللي انا ما عنديش logique c'est justement اي d'alimenter ton instinct c'est-à-dire que تقول لي باللي انايا au quotidien واش راح ندير je vais essayer d'en apprendre un peu plus على الناس اللي يديروا n'importe quoi pas forcément في في domaine précis essayer d'avoir l'ouverture d'apprendre des choses essayer de faire et de réaliser des mini choses aucune implication financière ni quoi que ce soit si au classe mais l'entraînement c'est ce qui va alimenter ton instinct parce que à la fin ما زدتيش avec un une encyclopédie في راسك وعلى بالك كاع واش نو يصرى في الدنيا et ainsi de suite non c'est-à-dire que مخك او يتعلم هذاك لو سوبكونسيون ما يقدرش وحده يبدا يجينيري des alertes etc c'est bien au contraire c'est parce que راح t'alimenter au quotidien et إذا تكون عندك une orientation هكذا وين ما يهمش le savoir de quelle nature il est du moment que c'est du savoir خلاص c'est ce qui va aider à avoir un esprit critique et c'est ce qui va aider à l'instinct à te dire صح c'est l'option A ou l'option B parce que من داك كان un facteur qui est dangereux ou الناس يبانيكيو اي فيه c'est الوقت parce que tu dis une décision sur 6 mois rien à voir avec une décision اي لازم تديها dans la minute c'est-à-dire que par exemple في الخدمه تاعي من داك عندك راك en discussion راك dans des négociations عندك عفايس هكذايا et لازم تقدر نتايا تريبوندي à des situations اللي بالك اي ما حسبت لهمش من قبل et كي تقاري راح تخسر لي بوان en quelque sorte l'urgence c'est-à-dire que c'est un هذيك jeu وين c'est l'urgence تاع la bonne prise de décision هو الصح ومن بعد تماك سي تماك لو جو سي
c'est une balance entre le meilleur output pour l'intérêt de l'entreprise, les مم. collaborateurs et les associés, versus de l'autre côté, le risque le moins, le اي damage الناقص كاع. C'est-à-dire que وتسيي تروح vers une direction où تقول غدوه بغدوه سيرت راح تعاود تقصر مع باغ اكزومبل صحابك اذا عندك زاسوسي راح يقولوا لك انت بهلول علاش خليت روحك في هذه لا في ديسيزيون هذاك تقول المومون واش وي في هذاك ندير. لو مومون ما لازمش اي تزعف على روحك. في هذاك الاخر ما يتعاود تحط نابورت كي في هذاك البوزيسيون في هذاك ستريس في هذيك الدقيقه تسيب باللي مم. سيتي لو ميور اوتبوت و سو ني با سي با اوبسيونيل. فالي بروغ اون اه ديسيزيون في هذيك الدقيقه كيما او كوتيديان عندك دي سيتوياسيون دورجونس وين لازم ترياجيسي اي مليح. اي واش معناتها ترياجيسي مليح معناتها عندك اون كونيسونس تاع لونفيرونمون تاعك او كوتيديان صدق كو ما راكش مغطي عينيك وماكش تتعلم مم. كيفاش تمشي الدنيا راك تفهم او كوتيديان سواء مم. كيفاش يخموا العباد ولا كيفاش تمشي الاخر كيفاش الماشينات يمشيو ولا كيفاش لي لوا اون جينيرال عاملين تاع ليكونومي ولا تاع الدنيا مم. ولا كلكو سوا. وهذاك لو كومول فخا كو لانستان تاعك يولي شغل اه راك تنطريني فيه كيما تاع تنطريني باش دير سبور على لي موسكل باش لي موسكل تاعك يقدروا يسيبورتيو مم. ان ريتم عالي. سي باغي افيك وي وي l'instinct et le cerveau هادوك اللي vont faire en sorte que راح تدي ديسيزيون A ou B مي شغل هذيك A ou B تاع واحد اللي جامي ما حوس يفهم جامي ما دار ريسك va être beaucoup plus aléatoire que une décision تاع واحد اللي et c'est ce qui fait que par exemple تصيب دوكا الواعرين تاع الدنيا que ce soit côté politique ou la côté entrepreneuriat ou la côté n'importe quel côté راح تصيبهم باللي c'est parce que entraîneur c'est اه parce que قراو c'est parce que ils ont eu des expériences كي نقول قراو ماشي معناتها راه قرا في لافاك قراو ودار روحهم. سوا كلش هذاك اذا تجوز ان كورسوس اذا تجوز ان كورسوس وين كيما نقولوا يا با دو يا با دو فاغ تسمى الحكايه باينه اه تخربش تروح تجيب هكذايا راح تعلم مي ماشي ريان افوا افيك كيلكان اللي باغ اكزومبل قرا مينيموم يعرف يحسب وكلش مم. وحياته كاع وهو يبرون دي ريسك مم. ويطلع ويهبط اي على بالو كيفاش الدنيا تمشي صراحه مانيش نكاتالوغي سكيفو فيها غادي نقول لك نو با فير راك اه سير باللي انت هو الاخر تما غاستي في الكاتيجوري تاع العباد اللي ما يدي والو كيما يقولوا كيما نحرشوا بواحد كوبا يقولوا مم. اللي شايدين قدرهم تقعد في هذيك السيتوياسيون سي سيغتان كو نتايا واحد اللي راهو يدي او كوتيديان دي ميني ديسيزيون هذاك راح يفوتك دائما اه لو اوتبوت فينال بزاف اه خير ليه كو ليك تما ميم اذا هو يدي طريحه كبيره كاش مم. نهار ولا هكذا تجي تضحك عليه مي على فان اذا نديرو ان بيلون سانسير تاع حياه تاع كل واحد راح تصيب بلي حياته اه بزاف خير من حياتك. تما هذه جون سوي سيغتان مم. هذه سي كونفيكسيون واحد ما غير نحيها لي من بعدي باللي لا بيرسون كي بوج est beaucoup la personne le dynamique est beaucoup plus intéressant في حياة اه الناس que le statique توجور. تا واحد تصيب تروح تقرا على كاع لي بيرسوناج quel que soit leurs origines ou leur orientation في حياتهم تصيب باللي à la fin c'est le fait d'avoir été dynamique qui les a aidés dans leur vie quels que soient les points négatifs et les chutes qu'ils ont eu في حياتهم le اه output non c'est des دائما points positif. très importants اللي قلتهم. واحد ما ينزلش بلانستا يبنيه تالما يشوف السيتواسيون يعمرو. يبني فوالا ومن بعد يولي في لي سيتواسيون ديرجونس عنده على واش اه يطيح كيما ليكزامبل تاع سبور ليكزامبل تاع دي فوتبولور يضلوا يلعبوا اون ايكيب يعرفوا بعضهم عندهم هذيك الاكسبيريونس تاع كيف اه كيف كي يجي هذيك لا ديسيزيون شحال عنده وي نص ثانيه ان ديزيام دو سكوند باش يدي سي هذيك سا سي سا لورجونس لا ديسيزيون في لورجونس ويعرف يديرها باسكو وي راه عاش. انا الحاجه اللي عاونتني بزاف في هذا سي في لي ديسيزيون كاع سي دو بروندر لي شوز كي اللي راهم اكسبيريمونطاسيون كيما قلت. انا تنامن بلي واحد اللي بوجي خير سي بلوز انتريسون كو واحد يقعد لا ميم شوز حياته كاع. بصح من داك تتبهدل باسكو تدي اه ديسيزيون وتغلط وكاع مي كيما ديرهاش اون طونك لا بيرسوناليتي تاعك ولا الهويه تاعك ليدونتيتي تاعك هي هاد الغلطه ولا هي هاد لو سوكسي.
جو انا والغلطات تاوعي حاجه دو اه شوز ديفيرونت. راني نسيي وخلاص، بون انا غلطت انا نجحت، انا غلطت انا نجحت. راني اكسبيريمونت، هذا ما اه كان. ما توليش عليا. اي. وبعدها هنايا هنا سي ديباتا باسكو الغلطات تاعك سا ديبون كيفاش منين جا والاخر صديق. هنا بالك انت كي تهضري باسكو مهم. سي طون اكسبيريونس اكسيتيرا. مي سي اذا نهضروا مع الناس ونحبوا نجينيراليزي وكلش سا ديبون. صديق اونكور اون فوا كاين هاد لا سانسيريتي يعرف اللي روحه. الواحد لازم يديرها مع روحه، يعرف روحه. هذه سي تري امبورطون، هذه سي تري امبورطون. و شحال من خطره سي لي شوز اللي on va dire c'est les trucs les plus difficiles اللي صراو لي في حياتي انايا. سي d'avoir de نفهم روحي vraiment, c'est-à-dire admettre des choses ou la admettre, c'est-à-dire que faire avec l'effort امم. c'est un truc gênant. Ouais, enfin gênant, c'est un truc où توتالمون امم. ما تكونش على فيه. اي بلوس طول باش تفهم روحك، بلوس الاخر هكذا. سا فو با دير بلي اليوم راك فهمت معناتها غدوه خلاص على بالك اي. مي راك تبني اونكور اون فوا. c'est-à-dire que كيما نقولوا لا بيرسوناليتي الهويه وكلش سي ان باركور، سي انا با هذا هو اليوم هذه ما شكون. بيرسوناليتي تقعد ما تقدرش تتبدل. تعرف. اه تقعد غير تبدل، وكيش تبدل سي لي رونكونتر لي باركور اللي راح يكونوا عندك في حياتك. سي تو طول لون لا في هذيك كل يوم واش راح يجيك صدر واش راح تقابل. سي لو سي سكي فا فير دو توا الاخر، سي سكي فا كونستروي لا بيرسوناليتي. من بعد كي اي. تموت يقولوا il était mais c'est quelqu'un de et ainsi de suite. هذه ça se construit, ça se construit. Même il y a quelques années, j'avais une conviction, امم. etc., les natures, etc. C'est encore débat, on débat faire assez, la véritable nature de Adam, اسكو يتبدل ou pas. d'un point de vue scientifique. Il ne faut pas ignorer. Parce que quand même le côté, je crois que l'argument biologique, دايما يغلبوك اصحاب l'argument biologique باش يقول لك باللي هو عامل هكذا باسكو كاين اي. هاد العفايس في راسه. دونك دوكو ما راحش تقدر تغالبهم جوسكا البروف دو. دونك كاين كاين دي هاد بصح لي الارغيومون ريشيرش ما نقدرش جدد تاع كيفاش نحيهم. لا بلاستيسيتي تاع المخ. كاين وي مي من بعد كاين اللي تاع بزاف لا بيرسون تقدر تكون حاجه وتقدر تكون حاجه واحده اخرى، كاع بالبوتونسيال اللي عندهم في مخهم بهذاك لي ميم جين لو ميم مخ. يقدروا يكونوا الريزولتا سي دو بيرسون توتالمون ديفيرونت على حساب لي زيكسبيريونس كيما قلت الناس اللي تلاقى بهم، وعلى حساب لي زيفور و باسكو من بعد لا كيسيون اللي تجي موراها على حنا كي دخلنا في حكايه تاع بيرسوناليتي، من بعد لا بيرسون باسكو عامله هكذايا واش تبدل. هذيك من بعد ندخلوا dans un autre débat beaucoup plus vaste et beaucoup plus difficile. C'est mais là à quoi bon إذا ما تبدل. c'est-à-dire que هنا la question اللي تجي voilà c'est là où c'est à peu près انا هنا وين راني والله في حياتي dans un débat entre je sais pas, هنا وين لازم encore beaucoup d'acquisition وي. de connaissances et d'expérience باش نفهم un peu plus la mécanique parce que نقول لك إذا ما كيفاش تبدلش خلاص الرابور انا اللي عندي غانغاري. مع هاد لا كيسيون سي كو كي نشوف الناس نشوفهم ان طونك ماتش مبيع. كي نشوف واحد دار في عيانه نسيي نكسبليكي وعلاش وصل لهاد النيفو، باسكو كان ان بيبي كان فكرش بنادم ومن بعد خرج وشنو هما لي ريلاسيون وشنو هما بالك ما لتهاوش به. سما كي نشوف الناس نشوفهم ان طونك ماتش مبيع. مي كون نشوف روحي نشوف باللي عندي كاع لا فورس لي باش ندير كلش، باسكو عندي البوفوار على روحي. ومام اذا بالك ما جنبيو عليا تاني مي انا ما على باليش. جو بريفير كي ما على باليش. هذيك l'illusion je très utile. Très utile. وبعدها هذه c'est vraiment ça serait
Ça serait, je Est-ce que pense رانا في pas qu'il y ait beaucoup de personnes qui يقدروا. نكزيستي ما نكزيستيش Ah, اسكو رانا في سيمولاسيون voilà, qui va là. Donc, est-ce que ça, c'est difficile. Ça, c'est difficile à répondre parce que l'un des chemins, l'une des résultantes de la question, c'est la dépression. Et je بون pense pas que شونج فينا دو فيها. لا نورمال لا Voilà, voilà. ديبرسيون لا والو واحد يكون عنده ان رابور اوتيل حاجه اللي تفيد انا بور موا على كل حال حاجه تفيد وتخرج اللي ترجعني ما نهبلش وترجعني ما هي ce qui نحقرش est, الناس هي ce qui est, ce qui est certain, ou avec une autre, une autre référence littéraire, les نفعتني بزاف, c'est le Dostoïevski, les اي frères Karamazov. Avec les passages, لو t'as ديابل إذا كان واحد عنده لا شانس ماشي هذاك فوالا le prêtre اللي بدا يفهم نسيت البرسوناج لو بلو فيهم كلش مع رافع العذاب وهذاك واسمه وين على بالك باللي انا وديما لا كونفيكسيون تاعي سي كو سون سافوار واش راح يصرى في الاخره اكسيتيرا سي على بالك باللي في الدنيا واش يعذبك سي فريمون هذاك كوم جو ديزي tout à l'heure هذوك les regrets l'inconfort d'avoir fait des choses pas bien. C'est-à-dire que min dak on a été jeune وعلى بالنا باللي درنا عفسه ولكن منيح. Je pense pas qu'il y ait beaucoup de personnes. J'espère que الناس اللي راهم يسمعوك ما يكونوش داروا عفايس بفري. صحيح Mais je veux dire dans le sens où même إذا دار عفايس صغار etc. بالك قصت une personne alors que نيتك au final اي صراك جاهل في هذاك le moment وطلقت برك. Mais à la fin هذاك le petit moment qui جيت في حياتك وين على بالك باللي اي او فون واش درت. Et tu sais que هذاك هو اللي دوكا يقولوا لك ما على باليش نشوطوك قولها ويروح وين لك هذاك مادام سونتيمون تو بيان كابابل داكسبتي هذاك الشواط تقول لهم وي اذا يروح لي هذاك لو سونتيمون باسكو هذاك هو الواعي. انا ديا سي وديما في الدنيا سي هذاك لو رابور مع روحك كي تقابل غير روحك وعلى بالك باللي درت عفسه عيانه سي سا انا ديالو qu'il faut essayer de. باسكو تعيا C'est-à-dire, c'est تكذب au على final, روحك faut se rappeler. راحك على بالها Voilà. Tu connais les faits. وبعد عندك d'autres personnes عندهم d'autres techniques باش ينساو ما يتشوطوش مي بالك يهرجوا يشوطوا مخهم de différentes façons. Mais la résultante est négative. C'est-à-dire que حياتك بدات تفسد. Donc que ce soit دوكا في la vie personnelle في la prise de décision on a le bien et le mal ou la prise de décision par rapport à l'entrepreneuriat de vivre mieux ou de vivre moins mieux. Et tout cela, Nicolo, c'est au-delà des aspects financiers. C'est-à-dire que c'est vrai. ايه ça تاع لا vraie vie تاع لا morale Bon, آه. مم. منين يجي منين يجي الشر à ton avis مانيش نسمع فيك مليح notre société, de gagner des chars. Des questions, voilà. Mais il y a الو des chars.